هاڻي اهو سياڻو ڪا به ٽنگو ڦاسي چڪو آ، آصف زرداري به ٽنگو ڦاسي چڪو آ. مان اهو ٻڌائڻ ٿو چاهيان ته جنهن ڊاڪومينٽ تي آصف علي زرداري سائن ڪيو آ پنجن ڪئنالن تي، اسان جي صدر ڊاڪٽر عارف علوي ان تي سائن نه ڪيو هو. ٻيو ته ٻڌائڻ چاهيان هن وقت به سينيٽ ۾ سينيٽر شبلي فراز اسان جي ڪئنالن جي خلاف قرارداد رکيل آ، قومي اسيمبلي ۾ اسان جي اپوزيشن ليڊر قرارداد رکي آ، اسان جي سلمان راجا لاهور سان ان جو تعلق آ، انهي به اهو سنڌ سان گڏ بيٺو آ، انهي به انهي جي ڳالهه ٿو ڪري ۽ جيل ۾ قيد اسان جو ليڊر عظيم ليڊر عمران خان به چيو آ ته اسان سنڌ سان گڏ آهيون، اسان گڏ آهيون ۽ اهو فيصلو ٿيندو هڪڙي پاسي سنڌ جا هلالي پٽ آهن ۽ ٻئي پاسي سنڌ جا اهي آهن جنھن جنھن اسان جو سودو ڪري ڇڏيو آ. ڪئنال سمورو ڪئنال سمورو سنڌ کپائيندي سنڌ اتي ڌاڙو. مھرباني.